Mama o să sumere la maradi de patișoa. Tanta pus cum gata. Ui mama cum de mama la care eu deno. Mama mung lecea cu scălă, la cadare. Da tasu că da manga de vakit pechuar pa chalayan grawan yuda pechuar de ha shower gat pechuar da pechuar pa chalayo ni kyu de na bad de marade de marade te zu de marade a no marade o du churu shu no guru che gale di kare ni mak da mung tara a da ga de da piar vi gale de au da chalayan de riziati di نو دیکھو پور ویل نہیں دا خو عام گاڑی دا روڈ گاڑی دا ٹرائی کیوڑی گیا اس تے گاڑیو کی تے کہ اورو کی یا روڈ تولا مل بدا او کچرا دا او گٹا دا او کچا دا او ہٹا دا او نا خپل کوشش من کو لی گئی ان کے کامیاب شو خو تو برا لاڑو ان شاء اللہ تو سبا کا نظارم جاو پایو ادم خامو گرونو تو پایا ماشاءاللہ پردس دا روڈ تاسو کتے شی مطلب روڈو تو روڈ ہوئے کہ نا جو روڈ ہوا تو بہو آئی روان خو بیو دا خیر سرا دا تا شکتے شے دی اس سے تدا کار دا اس نے وہ رپار حکومت بچے ہو لی کہ نا دینو دا روڈ دے ماشاءاللہ وہ سب پورے گاڑے منکر پورو پاو اکلا مخ کی پتہ نہ لگی